السلام عليكم ورحمة الله وبركاته دمانتي ولا يا ود السلام يا سود وهذا سود وهذا سود وهذا ورد دق دق أو فرح هذا أيان دين سيدا بلي صويا إيجا شهر كريا إيجا شهر كريا دمان الساقو دمان رير سومال لان ودمان إير السمالو دمان دير كلا شيغو إيجا شهر كريا إيجا شهر كريا إيجا شهر كريا ولا ليل ور إيجا شهر كريا إيجا شهر كريا ور فرح الله ندين سيدا ور فرح الله ندين سيدا إيجا شهر كريا إن ولا ليل وحنا دين سيدا هوبك أجوبنا إبشة هبرت على أعو جوري hubkii ugu badnaa abid ilaah baan ku dhaartay waa hubkii ugu badnaa oo abid aan beeli la soo bixin ayay caawa la soo baxday habar jeelo wuxuu ka guurayaa caawa ayuu ka guuray hargeysa burco berbera intaaba caawa ka guuray waa hubkii shirkadaha waaweyn waa shirkadii ugu waaweynaa baa qasnadii furay shirkadii ugu waaweynaa baa ballaqay horta habar jeelo way isbaranaysaa isaaqna waa isbaranayaa خير ولبا وح الله صباحه إيمان تدقى الخاب لا مسدو أقام وغدو أيوم ببهر لجو حساب تمايا دنيا ما أنت ميريا اللي تشوفه وح ولبا وركورين خير ولبا هالكو ما أنت كجلاد دقى الخا دقى الخا سواء إن جو بلامي إلى هاي وأجي هاي وينو أرجنا ما أنت خير ولبا هالك أو كجلاد أيوم ببهر لجو حساب تمايا هو تيسة الله ورسا قوي كشر كريا أمرني كده غير ده أمرني غير ده كده نامرني كده غير ده غير كني والله قبص دي وحنا دين شيء جيا een habar jeelo laba shirkadood baa hubkoodii imka si toos ah u fasaxay waxa weeye shirkadii weynayd ee habar jeelo way garanaysaa hubka caanka ku ahayd magacaabi maayo ee waliba khair yunis lahaa waliba aniga ala hubka laabtan iska garacayaa caaw wallahi billahi tullahi laabtan ka xaragoonayaa caaw wariya haddana afartan tignika ah kuu soo diri maxaad iga doonaysaa aniga waliba jufooyinka ugu yaryar reeriyoonis ka mid ah looga hadaan afartan tignika ah iyo shan iyo sanaaduuq huba hadaan soo diray war maxaa isaaq oo iga doonaysan aaway reeriyoonis aaway alla magan aaway ismaan yoonis aaway war ma hadda habshiil dahabshiil waa la sugaya dahabshiil waa la sugaya ilaaw siciid waa la sugaya omar waa la sugaya maweel waa la sugaya ilma ibrahim dheera la sugaya dhammaan shirkadahan waxa laga rabaa inay qasnadaha furaan oo ballaqaan oo habeenka caawa adeer toddoba cashu gudahood lagu kala baxo bari ayaa la rabaa waayo in badan baaru lahayn war dagaal beeleedka daaya war beelaha dagaalka ayaan la gelin war ka daaya war oo afar qabaal wadniina lagu cadeeyey haddaan bari casaanin been baan idiin sheegay haddaan bari qabaal isu bedelin been baan idiin sheegay iyo hub haddaanu isu bedelin been baan idiin sheegay in badan baan lahaa war tijaartii dunidaanu nahay war tijaartii soomaalidaanu nahay war hana farafaraynina war ka daaya shirkadii ugu horeysay caawa albaabadeeda furtay waa shirkadii habar jeclo ugu weynayd nin kastaa uu garanaya shirkadii ugu weynayd baa albaabada furtay soo deysay tignikadii ugu badnayd hadda oo da ka soo qaaday bixi dagaalka bilaabmaya ama saadba ayaad ka garan doonta in ilaah baan ku dhaartay gaari masaxan oo rasaasto kaliya ayaa hadda ku sii jeeda goobtay dagaalka gaari masaxan oo hadda rasaasto qura wariyaa cid qaada waa la way gaari kontiindara loo kiri rasaasto kaliya oo nooc walbale nooc walbale waana shirkadii habar jeclo shirkad ka mid ah weliba iskuma jirta habar jecle waa shirkadii reer yuuniska ee weynayd waxba magaceeda sheegi maayo muhiim maaha laakiin waa shirkadii weynayd baa ballaqday in yar buu hadda u sii jiraa waxaan idiin sheegayaa habar jeclo reer reer baisha la idinku hayaa waxaan u sheegayaa weliba reer kale yahay faarax cabdulle faarax cabdulle waanu ogeyno barcoho badan badan baa ka yibisay tolkii jira ahaada laakiin hubkiinii meeluu ku biya beelay iyo meeluu galay midna lama yaqaano waxa la isweydiinayaa ma qoorlugud bay dhigeen ma meel bay iska dhigeen ma sawir bay la gelayeen dadka muxuu yahay qorshahan iyo macnahan socdaa muxuu yahay macnahan socdaa faarax cabdilow muxuu yahay faarax biciida isagu waa soo socdaa labada faarax baa la sugayo haba jeclo isha lagu hayaa adeer labada faarax ayaa haba jeclo isha lagu hayaa faarax biciidi iyo faarax cabdili ayaa isha lagu hayaa reer yuunis iyo cumar waxba lamay hadhin shirkadahoodiina hubkii way fasaxeen cumar jibriil shirkad wuxuu hayay shirkad wuxuu hayay shirkada qaadka ilaahay ha ka raalli noqday xaaji biindha ninka lagu magacaabay ayay cumar jibriil shirkada hayay ayay shirkadu weynoo caana hayeen ninka soo raaca waa jaamac karaacin biindha mid lama hadhin biindho waxaan leeyahay biindhow kugu maalay magacaaga weliba iga raalli ahow magacaaga imaad fasixin inaan soo hadal qaado laakiin inaad irwaan ishayn kari waaye markii warkaaga laysiiyey war igu qarsooni ma jiro waxaan idiin sheegayaa
شركتي هيليوني سجبودينا عاوي قصنا دافر نوع والبسي ديسي لغو كالهاري مايو إساق دقال كانو والي بحالكو كقلو أيام موغانتون تا وحان لايا ورهابارا ولي تجاري رقب واهي سيني نعلا إبن كميالي ورفردقا كاكا فردقا كاكا آدير هن شباديو باطئيو دقدقيو وروحن كميتشري كرنو كميتشري كرنا نفتو مربي بحدايا عينو أرلادا صفين إيه ورفقار بيقولة بدقالوغا دسبديش انت بردو يسوق العوري بدقالوغا دسبديش اسما بدلين اوو مغدا كالكي دي بيتاقن تاي هدى بوحن دين شاقيا أنا قو شركة دي دي وانفرا أنا قو شركة دي دي هبرج إلو ويديو عيد ولي با شركة دي دي ويقرانيسا شركة دي دي وان لفرناي أفرتن تقنيكا إيه يسوغي يرساستي ساستي بغاري مسحان او كونتين دار او ديري ايدين سيدا ايساقو حساس تاسي ايدين كاقو اميس الليح دا بلود اي صوص او دا انو عاو صوررني وا شركة دي اقوه الرئيسي اي الباب كفرطا شركة دي اقوه الرئيسي ساقري يهي با الباب كفرطا هبت على ليدو دي ريوني تلو يهي اي الباب كفرطا هدي باري دي بلوغو ودا هدلو بيم باني دين شاقي هدى بوحن لايا een shirkadda caawa qasnada furtay iyo ninka biindho itaal meel kasta hadhige qaad walaha oo itaal meel kasta hadhige itaal meel kasta hadhige wixii itaalkiisa ad dagaalka la dul taagan waxaan leeyahay een waxaan leeyahay kugu maalay taariikhdaana ku qori doonta habar jacalada ganacsatada dhumaanaysa ee wali dhabarka jeedinaysa ee iscadayn la waxaan leeyahay تاريخ ذا إذن قري قف قف بانا إذن صوليستين إنا قف قف أي هير بان والله إذن قارسين إنا حوليهن الله بابا حدا إذن مانتا إذن كو إساقا وادر هبرج إلا وأيضا ككعين وأيضا وحاس أو دا ككعين وآد معضينا دادك را كسي قنا عسو تمدنا كو كردن ويدن مالين تي قناة ده أدان نقاي قانا ككا أفردقا وليبا ولي هيران دي كعنا أنتو ميدان قارين ورادر باري وين لغو كلابحا ورادير بوطئيو دقدقيو واحن كتري مينو مقالع ديلاد هايو مساكيني شوكتا انت اللي قو سودولي اللي قو هبسدي عدود دعوانايا او اللي قو دول فريستي او اللي قو هنشبيا او واح اللي قولي شعب كان لقرمين واح شعب كان لقولي ياي آن لقرمينين محايتا يصابتا كنتين مقالع لسكي سودولي اللي قو بودنا اللي قو دول فريستو محايتا ورمانا خلطن نبق بين ريادين وحن لها موسى بيح يانو دي قيقا مدكرين كدونا دي محان موسى سارا كي لي شيء يا هنيجي صور راي محان موسى بيحسارة ورمحان موسى بيحسارة وحن موسى سكجاي لا لله هذا كي با يرسوي وعي أن بدل الرهادين أي أيا هنيجي صور روم مقالة دي قبصي مركز سوما هينا موسى بيح وركي صلقو سوما ورسوما هينا لقو سوما هينا أيضا كمشي توجي ولي موسى كامر قادنا يا إنت إذا لبحو وعند هذا قلت قال خوا بلا موسى سوما وأن أيضا قرن وحي اللي قشة جي مع البربريو بركي قال لبحو سوما قدم كابر تايدي إساقو حانو شيريا إساقو قوش هالكا كسو هو يتمان تي يقول درهدا كسو هو يتمد البشان بدد ويدن كوة العيسى أما موسى إيقا ورحمة أما إخرى إيقا ورحمة أما حاشي إيقا ورحمة أما هيب الكلاء إيقا ورحمة وحبا إنو تيريا نعلا نمانتو دي نو تيريا لكن وحان دين شيريا آدير هوش شعوتا شرفتا إساقا مدي إلو ورنتي راكو حران كبير بالي دين كويم مقالة دي نبال لغو سودولي ما تدي نبال لغو سودولي مقالة دي قيبال لغوبي والله دين دول فريستا وارمياني كبير عدانا هين سيدادو ايغان كرايسا سيدادو ايغان رضبا سيدادو ايغان كرايسا وار سيدادو ايغان كرايسا يادو سيدادو ايغان كرتا وحان دين شيريا وار وحان دين شيريا ان تابر تا ايدك وحان ليا ان تقال كامان تبلاب مايا إساقو أما قلبيت شوك أما بري شوك وخمال لانتا كالودة إيدين ميال إيدين ميال إيدين ميال وحن بيه شيغية معارضة ينا بيحي هالخاي نوردك ننكستو أو مدخ شيغانا يو أي نكعباني نيو نوتيريا ديالا دي إرلينا لسوكي ما يو إنتا ينو إطلاعين اسكاقبتا أنا غم موسى معيدي كاقا معارض حميد باقراني سان مدين كيو قدن بيه ديالا دي لسوكي ما يو وينو سوتشي سنين نهر تميس خرينا نفتي نيو كرامدي نيو بلكين وار مخرينا مسقيالي نكتش رايا موسى نعبا يو حنا نعبا والله وبالله وطالله موسى هبين كعوان نيجان عبو إساقي اسمه كرك الدنيا كرك يدو سعرية لكن محام كل غي ده موسى إن كان إيه جيبا مقالون كي يجلو جهبسين أو مقالون كي يجي قريب لجوبية ورمي محام ما كان موسى كوهذا الهيا محام كوهذا الهيا موسى ورمحام كوهذا الهيا موسى آد إيجان موسى وينو دورن وقت جي سمر دمان إن سوف شلي عيدن كيف رسم حماكو سوتشلي ده إنه كيني ما موسى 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 بينو كرنا
ميانه هيني إنه فديك ككعنه هذا بمعنى إنسان ولا إنه بورك كتو إنه فديك ككعنه وارميانه إذن الله هين سوينا تزيد وتمجالين كبير لجوبي يلو